صدر الذاکرین، بزرگ ذاکرین، انیس الذاکرین خان مختیار حسین خان مگسی مظفر ڳڑھ، او خطاب کریسن۔ اڄ دی مجلس دے آخری مداح خطیب العصر، شمشیر بے نیام، وکیل ولایت علی علیہ السلام جناب علامہ عاقل رضا زیدی صاحب آپ لاہور خطاب کریسن۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ یار نیاز حسین، ٻہہ ونڄو صدقہ، ٻہہ ونڄو، ٹھیک ہے یار۔ بآواز بلند تر صلوات۔ میں آپ آکھاں، تساں کریسو۔ کر۔ تساں کر چھوڑے۔ میں بس، بس، پھر تھی ویسی۔ چپ، چپ کرے۔ چل۔ خیر ہووے۔ التماس دعا برائے حجت خدا۔ اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا، دلیلا ومعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ رب صل علی محمد وآل محمد۔ محبت آلی صلوات پڑھو۔ ہاں با، ہل منڈھ ٻدھیسوں۔ سید دا انتظار ہی تاں کرنے نا۔ انہاں دے ڄم ڄاݨدے ہیں بابا۔ ہاں، ݙند کیہاں ݙیکھݨے۔ صلوات پڑھ سڳدے ہو تاں سارے پڑھو۔ ڈھیر سارے ٻیٹھے ہو، صلوات اچیری پڑھو ابا۔ اس جشن دی مقبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو۔ امام زمانہ دی آمد واسطے محبت بھری صلوات پڑھو۔ چیتا رلیا ودے، صلوات اچی آواز نال پڑھو۔ نعرۂ تکبیر۔ خالق دا نام ہے، جواب سارے ݙیو۔ نعرۂ تکبیر۔ نعرۂ رسالت۔ نعرۂ رسالت۔ نعرۂ حیدری۔ نعرۂ حیدری۔ نعرۂ صلوات۔ آباد رہو، وسدے رہو۔ میݙا اللہ تہاݙا اس مقدس مقام تے ٹرایا منظور تے مقبول فرماوے۔ خالق کائنات بحق باب الحوائج مولا ابوالفضل العباس بانیان جشن دا جشن پر مسرت منایا، مالک منظور تے مقبول فرماوے۔ ایں ذکر دا ثواب میݙا اللہ انہاں دے مرحومین دے روحاں کوں بخشے۔ خالق اکبر تہاݙے ساݙے مرحومین دے درجات بلند فرماوے۔ مولا دی آمد تے عظمت دے قصیدے پڑھݨ توں پہلے تمام سادات و مومنین دی خدمت وچ باب الحوائج مولا علی اصغر علیہ السلام دی آمد تے تہہ دل نال مبارکباد پیش کراں۔ تہاݙے وطن دا دعاگو مہمان ذاکر ہن، جیویں دل آکھنے اونویں کر سڳدن۔ میں بانی دی حیثیت اچ جے میں نہ پڑھݨ ݙیواں، تساں ہی آکھو ہا، یار مہمان آئی، کیا تھی پووے ہا، پڑھݨ ݙیوے ہا۔ اوندا اپݨا مقدر ہے، میݙا اپݨا نصیب ہے۔ ڳل سمجھدے پئے وے نا؟ ضروری نہیں ہوندا جو ڈھیر سݨن، نہیں۔ چس ہے ذکر جو کروں، او سݨن جنہاں دا ذکر ہے۔ سمجھدا پئے؟ او سݨن جیڑھے ذکر دے وارث ہن۔ توں ہی آئیں دعا دی خاطر، میں ہی آیاں دعا دی خاطر۔ باب الحوائج دی آمد ہے، او معصوم دی آمد ہے، جیڑھی حسین دے گھر اچ آخری خوشی ہے۔ اصغر دی آمد حسین دے گھر اچ آخری خوشی ہے۔ ہوں سردار دا ہک قصیدہ میں سݨوینا۔ پروگرام ہے میݙا ترائے قصیدے پڑھݨ تے۔ سݨدے ٻیٹھے وے؟ پنج۔ ولادتاں ترائے ہن نا ابا، گواہیاں ترائے ہن نا۔ حالی ترائے گواہیاں تاں پوریاں کرو۔ پنج کیا خبر، 12، 14 پڑھ چھوڑو۔ اے تاں تہاݙے سݨݨ تے۔ سݨدے پئے ہو نا؟ رات دا ویلا ہے، خوشی دی رات ہے، اللہ کریسی سید بادشاہی آ ویسی۔ حق بݨدے اوندا آوݨا، انہاں دے آکھے تے تاریخ رکھی ڳئی ہے۔ تاں میں قصیدہ شروع پیا کرینا۔ حاضر ونڄوں ہے توں ہی۔ ہاں؟ ابیا 27 کوں مجلس ہے ایندی۔ ݙٹھے وے نہیں جڳ دیاں شکلاں ݙیندے۔ اوندا مقدر ہی ݙیکھ، ایندا نصیب ہی ݙیکھ۔ اوکوں تساں آپے نیاز ݙتی ہے، منگدا کھڑے۔ منگدا حسین دے ذکر واسطے کھڑے، کوئی فرق نہیں پوندا۔ ہاں، ذکر واسطے ایکوں نیاز ݙیو۔ ٹر پو، ہݨ ول ٹر پو۔ ہݨ ول یکی پکی خچ میݙے وارے نہ مار۔ ہاں، جیڑھا تیکوں ویل ݙیندا پئے، او میکوں تاں نہیں ݙیندا۔ اے نقصان میں اپݨا کھڑا کرینا۔ تے توں آہدے میں گھر وینا۔ دم دم کون کریسی اتھاں؟ ہاں، بسم اللہ، جلدی ہتھ مار، میں قصیدہ شروع کرنے ہݨ۔ ہاں، ابا کڈھ ٻہوں نیاز جیڑھے ݙیندے وے نا، ایویں جلدی جلدی ایکوں نبیڑو، میں قصیدہ شروع کراں۔ ہک صلوات اچی آواز نال پڑھو چا۔ او بند کری ہوئے۔ مارچ کوں آوݨے سے، 13 رجب ہی ݙینہہ پڑھݨن، 15 ہی ݙینہہ پڑھݨی ہے۔ کیڑھی مجلس ہے جیڑھی اساں نہیں پڑھی؟ اے تاں ساݙے ٻال ہن ابا، انہاں دے استاداں دے کٹھے پڑھے ہیں تے پڑھدے رہسوں انہاں دے کٹھے ہی۔ ایہو ہے جو رلھاں آلی ہے، اتھاں ہودا ہے۔ اے پرسوں میں اݙاہیں ویݨے انہاں دے ویڑھے۔ ہاں، لائیو چلسی، سݨ گھنائے۔ نہیں جاگی پڑھے، منگسی پڑھدا پئے۔ وطن ہے جو شے اوکھی، تہاکوں میں کیویں منواواں؟ سݨدا پئے، میں ذکر کرݨ آیا، ٻال ہے میݙا پتر ہے، بھݨیجا ہے، داماد ہے، میں اوکوں نہ پڑھݨ ݙیندا، ایہو کوڑیج ونڄے ہا۔ ہاں، پیسے اوں گھنݨے ہن، اساں دعا پنݨی ہے۔ ہݨ ایندے کول کیا گھن سڳدے ہیں؟ ہتھوں ݙیوݨے پوندے ہن۔ تساں ایسا نعرہ سݨاؤ، میکوں پک لڳے قصیدہ سݨدن۔ اے نوحے رجب دے۔ تے کیا شان رب دے۔ اے نوحے رجب دی۔ تے کیا شان رب دے۔ نوحے رجب دے۔ تے کیا شان رب دے۔ نوحے رجب دے۔ تے کیا شان رب دے۔ نوحے رجب دے۔ تے کیا شان۔ کبھی تاں گھبرا تاں نہیں ڳیا۔ اے رجب دے تے کیا شان رب دے۔ نوحے رجب دے تے کیا شان رب دے۔ نوحے رجب دے تے کیا شان رب دے۔ جئیں شبیر کوں کیتا اصغر عطا ہے۔ توجہ ہے بابا، اے نوحے رجب دی تے کیا شان رب دی، جئیں شبیر کوں کیتا اصغر عطا ہے۔ جس جس مقام تے ٻیٹھے فرض ثانی تے غور کیویں بھائی ہے۔ نوحے رجب دی تے کیا شان رب دی، جئیں شبیر کوں کیتا اصغر عطا ہے۔ نوحے رجب دی تے کیا شان رب دی، جئیں شبیر کوں کیتا اصغر عطا ہے۔ میݙا بابا نانے کیتے مرتضیٰ ہے۔ میݙا بابا نانے کیتے مرتضیٰ ہے۔ میݙا لال اصغر، میݙا مرتضیٰ ہے۔ یا علی، یا علی، یا علی۔ میرا ویر، میرا بزرگ، حسین دے ہتھاں تے ہے اصغر۔ توجہ رکھے۔ حسین چئی کھڑے لال کوں۔ کہیں ویلے پتر دا متھا چمدن، کہیں ویلے لب چمدن، کہیں ویلے رخسار چمدن، کہیں ویلے ڳل، کہیں ویلے سینہ۔ تاریخ آہدی ہے، کہیں کہیں ویلے حسین پتر دی کنڈ چمی ہے۔ گھر آلے سارے ݙیکھ کے آہدن، پتر منہ چمیندن، رخسار چمیندن، کنڈ کیوں چمدے ہو؟ مسکرا کے فرمیندن، تہاکوں پتہ نہیں، قرآن کوں جݙو چمو ثواب ہے۔ آہا، قرآن کوں جݙو چمو ثواب ہے۔ سارے خاندان موجود ہے، میں ایندا تعارف کراواں۔ سارے سڄݨاں آکھے بسم اللہ۔ مسکرا کے میرے حسین کیا آکھے بھائی؟ ساݙی محبت، ساݙا پیار آیا ݙوجھا دنیا تے حیدر قرار اے۔ وسدے رہو وطن آلے، آباد تے شاد رہو۔ واللہ کیویں فقرہ ہے بھائی۔ ساݙی محبت، ساݙا پیار آیا ݙوجھا دنیا تے حیدر قرار اے۔ میں سڄݨاں کوں آہداں ایہو بار بار، میں سڄݨاں کوں آہداں ایہو بار بار۔ میݙے کیتے خوشیاں دی انتہا ہے۔ ایندے بعد حسین کوں ٻئی خوشی نصیب نہیں ہوئی۔ میرا ویر، میرا بزرگ، سڄݨاں آکھے، کجھ تئیں ٻال دا تعارف کرا۔ ہک جو علی ہے، علی وانگوں کیویں ہے؟ سوال کیتے نے، میرے امام کیا فرمایا بھائی؟ ایندا بابا شبیر، اماں ربابہ، ایندا چہرہ ݙیکھݨ ہے واللہ ثواب ہے۔ تہاݙی خیر ہووے۔ ہاں، میرے وجود توں زیادہ داد ݙتی ہوئے۔ ول چا کیویں فقرہ ہے بھائی؟ ایندا بابا شبیر، اماں ربابہ، ایندا چہرہ ݙیکھݨ ہے واللہ ثواب اے۔ ایکوں ݙیکھ شرما ڳیا مہتاب، ایکوں ݙیکھ شرما ڳیا مہتاب۔ ایندے صدقے ہر بھیݨ منگدی بھرا ہے۔ یا علی، اللہ تیری خیر فرماوے۔ ݙسݨا چاہنا میرے اصغر دا رتبہ کیا ہے، شان کیا ہے، توقیر کیا ہے، عظمت کیا ہے، تے فقرہ کیویں بھائی؟ اصغر ہے باب الحوائج ولی ہے۔ امام ہک محمد آئے ترے علی۔ ہاں۔ ولا کیویں فقرہ ہے بھائی؟ اصغر ہے باب الحوائج ولی ہے، امام ہک محمد آئے ترے علی ہے۔ ہے منظور آہدا ہے ایسا سخی ہے، منظور آہدا ہے ایسا سخی ہے، جو منگو سخی توں کریندا عطا ہے۔ خیر ہووے، صلوات محبت آلی پڑھو چا۔ اللہم صل علی محمد و آل محمد۔ پھر بھی محبت بھری صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ خیر ہووے، مٹھائی آ ڳئی ہے، ہݨ دعا منگوں نا چا۔ ہاں، ایکوں کھاؤں تے ڄلوں ہے۔ پڑھوں قصیدہ ہے۔ اے ہائی۔ سیاݨے آہدن بندہ تھیندا میلہ چھوڑ ونڄے۔ سݨدا ٻیٹھے؟ ہاں، جݙاں ایندے پڑھدا پیاں، میں تاں تہاݙے مزاج کھڑا ݙیہدا نا۔ اے اوہو علاقہ ہے۔ میں آکھیا، یار، چپ جو کر ڳئے وے، میں کل پڑھاں۔ ہک قلندری ٻیٹھا ہوا کہ سارا پروگرام تاں ایویں ہے۔ ہاں؟ ہاں، میں آہدا، او نہ ہووے تہاکوں کتھے نندر آ ونڄے۔ اصغر دا قصیدہ سݨائی۔ ہݨ میرے مولا دے سوہݨے ٻچڑے علی اکبر دا قصیدہ چا سݨاں مداح، تے میں دعا چا منگاں۔ ٹھیک ہے، سید میرے خیال تے مشکل آسی۔ ہاں، اوندا پندھ ݙسیندا پئے۔ تساں اکبر دی ذات تے صلوات پڑھو، میں آمد دا قصیدہ سݨاں۔ اڄ مومن جشن منا، اکبر دی آمد ہے۔ اڄ مومن جشن منا، اکبر دی آمد ہے۔ اڄ مومن جشن منا، او صدقے تھیواں۔ اکبر دی آمد ہے۔ اڄ مومن جشن منا، اکبر دی آمد ہے۔ اڄ مومن جشن منا، اکبر دی آمد ہے۔ اڄ مومن جشن منا، اچھا۔ اکبر دی آمد ہے۔ گھر جنت وانگ سجا، اکبر دی آمد ہے۔ دو شعر تے دعا پیا منگداں۔ جاڳ کے سݨیں تے بھاویں سم کے سݨیں، میری صحت تے کوئی اثر نہیں پوݨا۔ میرا ویر، میرا بزرگ، ݙسݨا چاہنا جو جنت سجا، گھر سجا، جنت وانگ بݨا۔ ایندی وجہ کیا ہے؟ فقرہ میں پڑھݨے، سمجھݨا تیں ہے۔ توجہ کیتو، ولائے علی دا معراج ہوسی کیویں بھائی؟ اڄ 11 ہے شعبان، آیا حسن دا پاک قرآن۔ اللہ تہاݙی خیر کرے، وسدے رہو بھائی۔ یا علی، یا علی، یا چپ کر کے سݨ، دادا توں وݙیاں ݙتی ٻیٹھے، تھکا ٻیٹھے۔ بہرحال میݙے نال رلدا، میں دعا پیا منگدا کیویں بھائی؟ اڄ 11 ہے شعبان، آیا حسن دا پاک قرآن۔ ایندی آمد پاک تے خوشیاں ہن ݙسدیاں کل جہان۔ اڄ ایسا جشن منا، اڄ ایسا جشن منا۔ ہووے راضی بتول زہرا، ہووے راضی بتول زہرا۔ توں آ کے جھل دعا، اکبر دی آمد ہے۔ یا علی، یا علی، یا علی۔ کیݙا موٹا ہے، یا علی، ایں اکھیندے جیویں آکھے ہی۔ چوہے کوں وی آہدا ملیر ہے نا۔ نعرہ حیدری۔ میرا ویر، میرا بزرگ، عرض اے کرݨا چاہنا، جݙاں میرا مولا اکبر بابے دے ہتھاں تے آئے، سید کوئی ڳالھ کیتی ہے؟ فقرہ پیا سݨوینا، جاڳ کے سݨیں کیویں بھائی؟ جݙاں پتر کوں سید چایا، چم چم کے فرمایا۔ ثانی مصرعے تے توجہ کریں۔ واللہ کیویں فقرہ ہے بھائی؟ جݙاں پتر کوں سید چایا، چم چم کے فرمایا۔ سادات دے گھر وچ خوشیاں ہے، تیݙا شکر خدایا۔ کھڑا آہدا ہے شبیر، کھڑا آہدا ہے شبیر۔ میݙے نانے دی تصویر، میݙے نانے دی تصویر۔ اساں خوش آئے بھیݨ بھرا، اکبر دی آمد۔ التماس دعا۔ میݙا اللہ ایں جشن پاک کوں منایا منظور تے مقبول فرما۔ انہاں شرفا دا ٹرایا منظور تے مقبول فرما۔ مجلس دا اعلان سݨ گھنو، 29 رجب بھنڈے آلی مجلس عزا ہوسی، بانی ڄام اصغر علی صاحب، ذاکر سید ساجد شاہ بخاری، مدثر اقبال جھامرا، ذاکر عمران جھنڈیر، ذاکر عطا حسین مہاجر، ذاکر وکیل ربانی، ذاکر ذی حسنین گوندل۔ اے 29 رجب کوں ڄام اصغر علی کول مجلس ہوسی تے 6 مارچ آلی پکی ہے تاں ہے اتھائیں ہوسی، اشفاق خان ہونی کولو، مولا دے نامور ذاکر ٻہݨ آلے ہوسن تے وقتی ہوا ہے۔ میݙا اللہ جشن منایا منظور تے مقبول فرما۔ جنہاں جنہاں مولا دے جشن وچ حصہ ملائے، میݙا اللہ انہاں دے رزق بھاڳ وچ اضافہ فرما۔ جو سݨݨ دی خاطر آئن، میرا مالک انہاں کوں جزائے خیر عطا فرما۔ میرا مالک اس ذکر دا ثواب، خرچ و خراجات دا ثواب، نذر نیاز دا ثواب، 14 معصومین علیہم السلام دی بارگاہ ہدیہ منظور تے مقبول فرما۔ 14 معصومین دے صدقے جو ثواب عطا کریں۔ ایں جشن پاک دا کل کائنات دے مومن، مداح خوان، عزادار ایں جہان توں ٹر ڳئن یا راہ حق کے شہید ہو ڳئن، میرا اللہ انہاں ساریاں دے روحاں کوں بخش۔ خصوصاً بانیانِ جشن دے خاندان دے جتنے بزرگ عزیز ٹر ڳئن، میرا مالک انہاں دے روحاں کوں بخش، انہاں دیاں قبراں منور تے روشن فرما، یاسر عباس دے ذکر لنگر اچ ترقی عطا فرما، ایکوں ڈھیر عطا فرما، ایں توں زیادہ خرچ کرے، ایکوں ترقیاں عطا فرما، ایکوں خاندان نال آباد و شاد فرما، ایں ویڑھیاں کوں تا قیام آل محمد آباد تے شاد فرما، جو بے اولاد ہن حیاتی والے ٻچے عطا فرما، جنہاں کوں ݙتے نی انہاں دیاں زندگیاں دراز فرما۔ میرا مالک انہاں دی نوکری ڈیوٹی کوں منظور تے مقبول فرما۔ ضروری اہم دعا، وارث زمانہ قائم حجت دا ظہور فرما، زیارت دے قابل بݨا۔ اللہم 28 رجب پیر علمدار شاہ سئیں کولوں منڈے والی مجلس ہوسی۔ مولا دے ڈھیر سارے ذاکر ہن، اشتہار ہی لڳے ہوسن، اعلان ہی سݨدے ہوسو۔ تے وقتی ہوا ہے زندگی باقی، تا ملاقات باقی۔ اللہم صل علی محمد و آل محمد۔ آؤ بابا نیاز تقسیم کرو۔ کیݙے ڳئے؟ اتھے ہی ٻاہر آؤ بابا، آرام نال ٻاہر آؤ۔ کیݙے ڳئے ونڈاوݨ والا؟ کیݙے ڳئے چور؟ کیک ہی ہے؟ چلو اٹھیے، دو چاچا آ ڳئے۔ ول ݙسو تاں میکوں جو سالگرہ دا کیک کٹݨا ہے۔ ہاں، اے ونڈ۔ ہاں، ہاں۔ بآواز بلند صلوات، بآواز بلند صلوات پڑھو۔ مولا دی سالگرہ دا کیک، اللہم صل علی محمد، اللہم صل علی محمد و آل محمد۔ بس بابا۔ ہاں بھائی، یاسر۔ پکڑ، پکڑ۔